السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم نصفه أو انقص منه قليلا أو زد عليه اتھے تک پہنچ نہیں پایا جے تک کہ میں پہنچ جاواں پچھلے زمانے چ تسی نہیں پہنچ دے اتھے تک تے ہے جی میں پہنچا پھر پچھلے زمانے چ کہ او زد علیہ لو اے قرآن پڑھا جا رہا سی اللہ دے فضل او والے زمانے او بادلو پار چلے گا کدرے اللہ دی مہربانی نال جتھے کتھے بھی گیا ڈیریاں تے ٹاریاں چ کھواں تے اور جناب پنڈاں چ شہراں چ ملکاں در ملک گیا ہن تے ناظرہ قرآن پڑھن والے بھی اللہ دے فضل نال قرآن صحیح پڑھ دے جی سبحان اللہ اور ایک کریڈٹ حافظ محمد ارشد صاحب میرے بھائی لائکا میں صاحب ایک کریڈٹ اگر جاندہ ہے نا سٹیج پہ صحیح قرآن پڑھن گا خطیب ایشیا خطیب عالم اسلام میرے استاد المکرم حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی میں جاندہ ہے اس تو پہلے سارے ہی والے سن میرے جناب محترم بیٹا جی عبد المنان صاحب اے دیکھو گجرا آلے تو ماشاءاللہ ساری دعوت دے تشریف لے آئے ساری مہمان خصوصی ماشاءاللہ رضا صاحب اللہ دے فضل نال ایک بار دے ملکہ جو پجے آندے رے اے شاہد صاحب ساری ہاں جی لائک صاحب بھی شاہد فضل صاحب اے ساری مندی کوارٹر دے ہاں جی رضا صاحب بھی ماشاءاللہ میں تے اپنے شاگردان نوں کہندا نا پیارے ہو کم از کم یہو جی زندگی گزارو کہ تہاڈے نال جیڑا جڑے تے جڑیا ہی رہے اے رہی کہ جناب ہاں جی ایک دن دو وار دو جمعے چار جمعے اس تو بعد تم چھڑ جاوے اس طرح دا کریکٹر کردار زندگی نہیں ہونی چاہی دی بلکہ میں عرض کر رہا ماشاءاللہ اللہ اکبر ادھر ویکھنا ذرا فرمایا جی اعوذ علیہ وغتل قرآن ترتیلا لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر لکھنا نہیں آندا تے کی کریا کر بولدا جا نال کی کریا کر لکھنا نہیں آندا تے پڑھیا کر سبحان اللہ علامہ اقبال نے ویاں مکا کے رکھ دتیاں سیالکوٹ دی سرزمین نے دو علامے پیدا کیتے ایک علامہ اقبال دوسرے علامہ احسان کلہ کلہ بھاری کروڑوں انسان اللہ اکبر اللہ اللہ اتنا پیارا ماشاءاللہ اور جناب دیکھو میں نے تانوں جان کیا اپنی جان کیا علامہ اقبال نے فرما دے نے لکھنا نہیں آتا اے تہاڈا بیان تہاڈا پروگرام لوگ پوری روئے زمین تے لائیو دیکھ رہے جے لائیو
20,000 تو زیادہ لوگ دیکھ چکے نے اوتے آئی جاندا اودے تے سارا ہے جی 20,000 تو زیادہ اللہ اکبر اللہ ویکھو یار کتھوں تک تبلیغ جا رہی ہے تہاڈی سبحان اللہ ادھر ویکھنا ذرا غور تے فرما دیا چلا جانا میں عرض لائیاں لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ تو سرور کون کے فرمان پڑھا کر وقال الله تبارك وتعالى في مقام آخر وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ ہو آباد آنی چاہیے صلی اللہ ہو علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم دوستوں بزرگوں معززین کرام مہمانان گرامی اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات کدھر گئے جناب ساڈے اللہ اکبر جناب فیصل نعیم صاحب کدھر گئے نے کتنے بیٹھے نے فیصل نعیم صاحب اللہ ساڈے مہمان خصوصی خانے وال تو تشریف لانے والے فیصل نعیم صاحب پورے مجمع دے سینٹر چ ماشاءاللہ نعیم صاحب انہاں دے سجے پاسے تشریف فرمانے اللہ دی مہربانی دے نال اس واسطے میرے پیارے بھائی ماشاءاللہ کدھر ہڈا بہادر شاہ تو ساہی وال تو ماشاءاللہ تشریف لانے والے محمد احمد صاحب انہاں دی پوری ماشاءاللہ ٹیم آئی اللہ دی مہربانی دے نال اللہ تعالیٰ انہاں دے دور دراز تو آنے نو قبول منظور فرمائے اور تسا لوگ جڑے ذوق شوق نال آئے میں تانوں مخاطب کر کے کہہ رہا میرے پیارے پیارے بھائیوں دوستوں بزرگوں معززین کرام ذوقار علماء کرام اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال آج دے تبلیغ اور سلائی پروگرام نو اللہ قبول و منظور فرمائے فرقہ واریت تو بالا تر کیوں جو لکھیا سی نا اس محفل دے بارے اندر اللہ اکبر اللہ اللہ میرے پیارے بھائیو ہے جی میرے جناب محترم مہمان تشریف آنے والے خانے وال تو جناب انہاں دا مضمون ہور سی جلسہ لیٹ ہون دی وجہ تو اسی مضمون نو بہت مختصر کر رہے ہیں او انشاءاللہ پھر کدے صحیح تے جے انہاں دا مضمون سننا چاہندے تے میں او شروع کر دینا انہاں نے ایک بڑا پیارا گائیڈ لائن دے کے مضمون دتا ہے سیرت النبی دے بارے دے اندر
تے سیرت نبی بیان کراں یا پیارے نبی دا وصال پیارے نبی دی رحلت بیان کراں؟ ہن فیصلہ تہاڈے تے ہو گیا سارے تے، کیوں بھائی؟ لو جی ماشاء اللہ ماشاء اللہ، پیارے نبی دا وصال، کیوں جو پیارے نبی دی نعت لزم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت، تقریباً باتاں بیان ہو چکیاں ہون گیاں اور جلسے وچ ہو رہیاں نے اج دے دن۔ میں اگلا حصہ بیان کرنا، ادھر ویکھنا ذرا، میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، سارے قیدو مل کر کے صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب ہر بیماری دی حالت اندر دن دن میرے نبی، یعنی اپنی دنیا تو وصال کرنے تو پہلے تین دن رہ چکے نے نا، ربیع الاول بارہ ربیع الاول آمن تو پہلے تین دن بقایا نے۔ ادھر ویکھیا جے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے بخار تیز تو تیز رندا چلا جا رہا ہے، میرے نبی سیدہ میمونہ ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ مومنہ دی ماں، پیارے نبی دی زوجہ محترمہ حضرت میمونہ دے گھر دے اندر میرے نبی نے اپنی ساری بیویاں نوں بلایا، کٹھیا فرمایا، حضرت فرما دے نے میرے نبی نے شدت بخار نال میرے پیارے نبی نے پسینے چھوڑ دے، پیارے نبی فرما دے نے میری بیویوں جے مینوں اجازت دیو تے میں بیماری دے دوں ایسا دے گھر اندر گزار لواں۔ اللہ اکبر، میرے نبی صلی اللہ علیہ وسلم دیا بیویاں پیارے نبی دی بیماری نوں دیکھ کر کے پہلے روندیاں پیاں نے، حضرت پیارے نبی نوں عرض کردیاں نے محبوب جے تہاڈی مرضی ہے، جے تساں راضی ہونا چاہو اساں دے تن من دل بجا لو ہر حال اسی راضی ہاں۔ اللہ دے نبی نوں اجازت فرمائی گئی، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے چچا زاد یعنی جناب اللہ اپنے چچے دے بیٹے چچا زاد ہنی فضل بن عباس نے بلایا، ادھر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے چچا زاد حضرت علی نے بلایا، اللہ اکبر، علی میرے نبی دے بھائی نے، چچا زاد کزن وی نا، اور میرے پیارے نبی دے داماد وی نے، سبحان اللہ۔ اجے تک گل سمجھے اسلام جناب اسلام دے مر مٹنے دے دعوے کرنے والے ہو، گلشن حرم الحرمین مرکز الحرمین جناب اسلامک سینٹر اندر تشریف لانے والے، میرے پیارے بھی غور تے فرماؤ نہ کبھی سوچیا جے میرے پیارے نبی نے لوگاں نال کتنا زیادہ پیار کتنی زیادہ محبت سینا، مسلم شریف دی حدیث ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے، امی عائشہ فرما دیا نے میرے پیارے نبی، حدیث صحیح مسلم شریف دی، امی فرما دیا نے ایک دن میرے پیارے محبوب ان دی کالے بالاں دی بڑی ہوئی منقش چادر کڑھائی والی چادر حضرت توڑے ہوئے تشریف لے آئے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھر پیارے نبی تشریف لے آئے، ادھر جناب حضرت حسن آ گئے، حضرت حسین بھی تشریف لے آئے، سیدہ فاطمہ آ گئیاں، حضرت علی آئے، میرے نبی نے چادر پھیلا لئی، حضرت فرما دے آ جاؤ چادر دے نیچے، چادر دے نیچے کر کے آپ قرآن پر لگ گئے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطیرکم تطیرا، میرے نبی قرآن پڑھی جا رہے ہیں، ادھر ویکھنا حضرت جنید نے عمر مشکات اندر صحیح سند نال حدیث موجود ہے، علامہ البانی نے صحیح آخیا ہے، حضرت جنید نے عمر عمر عین تے زبر آئے گا، جنید جیم تے پیر
پیش نون تو یا، نون تو بعد یا آئے گی پھر عین آئے گی، جنید ابن عمیر، عمیر اور ہے اور نام ہے یہ جنید ابن عمیر، فرماندے نے میں اپنی پھوپھی دے نال حضرت عائشہ صدیقہ دے کول گیا، امی عائشہ نے پوچھیا گیا اللہ دے پیارے نبی سارے لوگاں تو سب تو زیادہ محبوب کون سن، حضرت عائشہ فرما دیا نے فقالت فاطمہ تو، فاطمہ سارے نالو اللہ دے نبی نے زیادہ عزیز، من فقیل من اجد رجال، پوچھیا گیا مردہ وچو کون، فرمایا فقالت زوجہا او دا شوہر علی، حضرت عائشہ فرما دیا نے کان ما علمت قواما صواما، نہیں سمجھے اگر میرے استاد جی خطیب اشیاء ہندے نہ جملے آنے کم از کم 40-50 واری تے ضرور پڑھ دے، اگر 100 واری پڑھ دے تانی تے منیا جا سکدا سی، امی عائشہ اپنے ریمارکس بیان کر دیا نے کہ امی نے اگر میرے کو پوچھ دے جتوں تک میرا خیال ہے، واہ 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 اپنا تخیل بیان کر دیا نے، امی عائشہ فرما دیا نے اگر جتوں تک میرے تو پوچھ دے یا جتوں تک میرا خیال ان کا نمالم تو، اگر میری دانست میں جانو جو میں جانیا تو میرے خیال اندر فضیلتا اس واسطے سڑے نہ دلا دیا کہ سلواما قواما سلواما قواما، اللہ اکبر، او جوڑی زیادہ روزے رکھن والی زیادہ قیام کرنے والی، انہاں دے زیادہ روزیاں دی وجہ تو، انہاں دے زیادہ قیام کرنے دی وجہ تو اللہ دے نبی نے سارے نالوں زیادہ محبوب جوڑی، کیوں جی گل سمجھے ہو نا کبھی، اللہ اکبر، غور پہ کریا کرو، میں عرض کر رہا سا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ فرما دینے اگر اجازت دینو میں اپنی بیوی عائشہ دیکھو بیماری والے دن گزار دوا، جڑی صدیق باپ دی صدیقہ دھی عائشہ رضی اللہ قید رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اجازت دے دی گئی، میرے نبی گل میں کر رہا سا فضل بے فضل ابن عباس علی ابن ابی طالب، انہاں دے کندھیاں تے میرے نبی نے اپنے ہاتھ رکھے نا، ایک ہاتھ حضرت فضل دے کندھیاں اتے، دوسرا ہاتھ حضرت علی دے کندھیاں اتے، میرے نبی دوست زمین تو نشان بنا دیا جا رہے ہیں، اللہ دے پیارے نبی نے کمزوری اتنا زیادہ آ گئی ہے، پاؤں قدم اج قدم جڑے پاؤں نے وہ جسم دا وزن نہیں اٹھا رہے، یہ حالت اندر دیکھ کے پیر گزر دے جا رہے ہیں، میرے نبی دی بیٹی فاطمہ میرے میاں بیاں نے حضور دی ازواج مطہرات دے آنکھاں چ آنسو بہ رہے ہیں، اللہ کی بن گئی ہے پیارے محمد نے، ادھر صحابہ دے کول لے کے پیارے نبی نے گزرے، صحابہ اندر کوہرام مچے ہوئے نے، ڈسکیاں دیا آوازاں شور رونے دے شور دیا آوازاں بلند ہون لگ گئیاں، میرے پیارے نبی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حجرہ مبارکہ دے اندر تشریف لے گئے، میرے نبی نے مسواک طلب فرمائی، حضرت عبدالرحمن ابن ابی بکر حضرت عائشہ فرمانے نے میرا دیر عبدالرحمن مسواک لے کر کے آیا، اللہ دے نبی نے مسواک بکڑائی گئی، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اندر لیندے نے انہوں چبان دے لے چبان دی کوشش فرما دے نے مگر چبائی نہ گئی، میرے نبی نے حضرت عائشہ نے بکڑائی ہے، حضرت عائشہ اس سے جگہ تو جتو میرے نبی چبان دے رہے جتے میرے نبی دلوان مبارک لگ رہے اتے انہوں رکھ چبان لگ گئیاں نرم کر کے مس
مسواک میرے نبی نے پکڑائی، اللہ دے نبی نے مسواک فرمائی، میں تے کہاں گا سعادت بزور بازو نیست، دوسرے لفظاں دے اندر ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے۔ حضرت عائشہ فرماندیاں نے میرے اللہ نے پاک جگائے، حضور دنیا تو تشریف لے گئے تے آخری وقت نہیں، میرا تے میرے نبی دا لعاب یک جا جمع ہو گئے، نبی دا لعاب عائشہ دے منہ اندر، دو لعاب مل کے پھر پیارے پیغمبر دے منہ اندر۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت عائشہ فرماندیاں نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تکلیف ود گئی ہے، رات دی رات ڈھل گئی ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے زیادہ تکلیف ہو رہی ہے، بخار دی شدت اور زیادہ تیز ہو گئی۔ اللہ دے پیارے نبی نے پانی دا پیالہ بھر کے کول رکھا ہوا، بار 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 ہاتھ گلا کر کے چہرے تے ملی جاندے نے، لالے فرماندے اللہ میں اپنے پیارے محبوب نبی صلی اللہ علیہ وسلم کے بارے دے اندر صحیح بخاری دے الفاظ نے، مات النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی ورسول بین سعری و نحری، میرے پاک پیغمبر میری باری والے دے میرے حجرے دے اندر اپنے رب کول جانے دی تیاری فرما رہے سن، حضرت دا سر میرے کلیجے نال گیا ہویا سی، تکلیف ودی ہے تے ادھی رات ہوئے، میں پورے گھر اندر نظر مار دی پھرنی آ، مگر نہ چراغ موجود ہے نہ چراغ بالن واسطے تیل ہی موجود ہے۔ حضرت جبر مدین میں گواندے نے پروشن نو آواز دینی آ، یہ بہنے میں تھوڑا جنا تیل ہی دھارا دے دے، میں جان دی واری دیا جلا کے رج رج کے اپنے محبوب دا دیدار تے کر لوا۔ یہ طرح رات گزاری، سویر ہوئی، حسن حسین موجود نے، سیدہ فاطمہ موجود نے، میرے نبی دیا بیویاں دعائیں کر رہی ہیں، حضرت عائشہ فرما دیے میں اپنے نبی نو کوڑیاں نال تھامیا ہوا، دونوں تا آسمان بل بلند کر لیا، یعنی نے ادی دل باس رب الناس واشفی انت الشافی لا شفا الا شفا وکشفا لا یغادر سقما، اے رب جہانا دیا لوگاں نو شفا دے دینا، میرے محمد نو شفا عطا فرما چھڈ، اتنے تائیں میرے نبی دے ہاتھ صدیق کونین دے ہاتھاں چ آ گئے۔ آ فرما دے ایسا دعا دی بس کر دے، دعا دے ویلے لگ گئے نے، دعا دی لوڑا مو گئی نے، ہن میری نبض حکیمہ دے حکیم نے پڑ لئیے، رب کول جانے تے بھی کر جائے۔ اللہ گمار رفیق العلا بل رفیق العلا، اعلی دوست ملا جانا، اعلی دوست دی ملاقات واسطے بے تابا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بیماری دی حالت اندر جان دے نے، میرے پیارے محبوب پیغمبر اتنی زیادہ کمزوری آ گئی ہے۔ حضرت عائشہ فرماندیاں نے میرے استاداں نے ترجمہ جو کیتا ہے، فرماندیاں نے بارہ ربیع دی صبح نور اجالا سی، پڑھ دے محمد پیارے اللہم رفیق العلی سی، بارہ ربیع دی صبح، میرے استاد جی جوڑا انگلی جوڑ دے رہنا، فرما دے رہے ہاتھ نے ہاتھ جناب عائشہ نے ہاتھ چکے منگ دی دعا، اللہ میرے محمد تائیں دے دے شفا، حکم میرے اللہ دا پورا ہون والا سی، باران بیزی صبح ماں اللہ ہاتھ نے چاہتے آ گئے، نور الہدا دے نور الہدا، ہدایت دا نور کون، پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، ہاتھ نے چاہتے آ گئے نور الہدا دے،
بس کر دعا دی اے شاہ وقت آ گئے قضا دے حکم میرے اللہ دا تلنا والا سی بارار بیبی صبح ماں فاطمہ آئی اندی ابا پیارا لا کر بادی کیڈا دکھ وے بارا آ گیا میرے نیڑے اجل پیالا سی بارار بیبی صبح کہندا بلال سنیا میں مر جاندا کہندا بلال سنیا میں مر جاندا تہاڈی جدائی والا صدمہ نہ پاندا زندہ خمیش کاری رب تعالی بارار بیبی صبح کہندا بلال سنیا میں مر جاندا تہاڈی جدائی والا صدمہ نہ پاندا زندہ خمیش کاری رب تعالی کاری تو مراد استاد جی مراد نے گل سمجھ دے جائے جی زندہ ہمیش کاری رب تعالی بارار بیبی صبح نور اجالا سی پردے محمد پیارے اللہم اب اللہم الرفیق الاعلی بل الرفیق الاعلی اعلی دوست ملا جانا دی ملاقات واسطے دے دعوا اللہ سونے دی ملاقات کرنا چاہنا الگر میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی جی میرے پیارے بھی غور تے فرمانا میرے پیارے نبی نو تکلیف بدی جا رہی ہے میرے نبی نو بخار اور زیادہ تیز ہوتا جا رہا ہے اتنا پسینہ کبھی دیکھنے دے اندر نہیں آیا جتنا میرے نبی نو پسینہ آ رہا ہے اللہ اکبر اللہ اللہ ادھر میرے پیارے نبی اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نے کول بلایا آپ فرماتے ہیں فاطمہ تیرے بابے دا جدائی والا ویلا قریب آ گیا ہے حضرت فاطمہ رو لگ گئیاں پھر میرے نبی نے دوبارہ بلایا آپ نے فرمایا فاطمہ بیٹی قریب ہوئے دنیا والیاں وچوں یعنی میرے خاندان والے وچوں سب تو پہلے جنت وچ تو مینوں ملے گی سیدہ خوش ہو گئیاں حضرت عائشہ فرماندیاں نے پہلے تے روئیاں تے خوش ہوئیاں بس اتنی گل حضرت عائشہ نے پوچھا حضور دے وصال تو بعد بیٹی او کیڑی گل کیتی سی تیرے بابے نے تے پہلے روئی بعد اندر مسکرا پئی پھر حضرت فاطمہ عرض کردی امی پیارے نبی نے جب دنیا تو جانے دی بات کیتی تے مینوں رونا آ گیا جب آپ نے فرمایا بیٹی سب تو پہلے جنت وچ تیری ملاقات میرے نال ہوئے گی اس سعادت اس اعزاز نو سن کر کے میں خوش ہو گئی مینوں مسکرانا آ گیا جی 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 میں عرضاں تو یہ کر رہی ہوں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی تشریف فرمانے ادھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تشریف فرمانے میرے نبی دے صحابہ نے تشریف رکھ دے رہے اللہ دے پیارے نبی نے آکھا صحابیو اگر میں کسی دا قرض دے رہا ہوں تے حج لے لو جن ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا ہے انہیں اپنے رب کول جانا پسند کر لیا ہے ان سارے صحابہ نظر آندے نے حضرت ابو بکر صدیق نظر نہیں آ رہے حضرت ابو بکر نے مسجد دے کونے چ روندیاں تلاش فرمایا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی نہ اکھاں چ آنسو بہا رہے نے نہ لوگ آخدے صحابہ کہنے پیارے ابو بکر جی یہودی تے آخ رہے نے یہ دین مکمل ہونے والی ہے تاں ساڈے دین اندر نادر ہو جاندیاں اسی عید والا دن منائیے آپ جی روئی جا رہے ہو حضرت ابو بکر نے تے دو باتاں بیان فرمائیاں ایک تے فرمایا صحابیو اے محرم راز نبوت ابو بکر رضی اللہ تعالی آپ فرماؤ صحابیو جب اللہ دین مکمل فرما لیندا ہے اللہ نو اپنے نبی دی لوڑ
ਲੋੜ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਹੈ। ਜਦੋਂ ਲੋੜ ਮੁੱਕ ਜਾਵੇ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲੈਂਦੇ ਨੇ। ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜੁਦਾਈ ਵਾਲੀ ਬਾਤ ਹੈ ਨਾ, ਇਹ ਐਤਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜੁਦਾਈ ਵਾਲੀ ਖਬਰ ਦੇ ਰਹੀਆਂ ਨੇ। ਔਰ ਦੂਸਰੀ ਬਾਤ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬੀ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਈਏ, ਕਹਿੰਦੇ ਲੋਕੋ ਤੁਸੀਂ ਆਖ ਰਹੇ ਹੋ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਆਪਣੀ ਬਾਤ ਥੋੜੀ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਤੇ ਇੱਕ ਬੰਦੇ ਦੀ ਬਾਤ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਇਖਤਿਆਰ ਦੇ ਛੱਡਿਆ। ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਕੋ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸਿਵਾਏ ਮੇਰੇ ਆਕਾ ਮੁਹੰਮਦ ਹੋਰ ਕੋਈ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਿ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾਹ ਇਖਤਿਆਰ ਦੇ ਦੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਹ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਬੇਟੀ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਬਾਹਰ ਕੋਈ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਉਂਦਾ ਹੈ, ਜਾ ਕਰਕੇ ਵੇਲੀਆਂ ਤੇ ਨਜ਼ਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਆਵਾਜ਼ਾਂ ਲਗਾਉਂਦੀਆਂ ਤੇ ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਬਾਰ ਬਾਰ ਕੋਈ ਬੂਹਾ ਖਟਖਟਾਉਂਦਾ ਹੈ, ਜਾ ਕਰਕੇ ਵੇਲੀਆਂ ਤੇ ਨਜ਼ਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਉਹ ਜਦਾ ਜਿਹੜਾ ਕਦੇ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜਾਇਆ ਕਰਦਾ, ਗੁਰਾਵਾਂ ਦੀਆਂ ਪਾਵਾਂ ਫਲ ਜਾਂਦਾ ਹੈ, ਬੱਚੇ ਯਤੀਮ ਕਰ ਜਾਂਦਾ ਹੈ, ਵਾਲਦੈਨ ਦੀਆਂ ਗੋਦੀਆਂ ਵਿੱਚ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਫੁੱਲ ਖੋਲਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਬੇਟੀ ਤੇਰੇ ਅੱਬੇ ਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਏ, ਮਗਰ ਅੰਦਰ ਉਦੋਂ ਆਏਗਾ ਜਦੋਂ ਤੇਰਾ ਅੱਬਾ ਮੁਹੰਮਦ ਹੋਣੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇਗਾ। ਇਤਨੇ ਤਾਈ ਜਬਰੀਲ ਆ ਗਏ, ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਸੋਹਣੇ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖੋ, ਪੁੱਛੋ ਅਗਰ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਤੇ ਸਦਾ ਰਹਿ ਰਵੋ, ਬਿਲਕੁਲ ਮੌਤ ਨੂੰ ਆਖੋ ਵਾਪਸ ਚਲੇ ਆਵੇ। ਅਗਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਵਾਸਤੇ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਬਿਲਕੁਲ ਮੌਤ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦਿਓ, ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਦੇਣ ਅੰਦਰ ਆਉਣੇ ਦੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਇਜਾਜ਼ਤ ਫਰਮਾਈ, ਹਜ਼ਰਤ ਨੇ ਉਹਨੇ ਹੱਥ ਉੱਦਾਂ ਕੀਤਾ ਅੱਗੇ ਕੀਤਾ, ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਨਾਲ ਸਲਾਮ ਲਵੀਦਾ ਹੈ, ਮੁਸਾਫਾ ਕਰੀਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਤੋਤਾ ਹੀ ਚਲਾ ਗਿਆ, ਉਲਾਮਾ ਲੋਹੀਆਂ ਦੇ ਹਕੂਕ ਬਿਆਨ ਫਰਮਾਏ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੀਆਂ ਬੀਵੀ ਉਸਤਾਦਾਂ ਸ਼ਗਿਰਦਾਂ ਦੇ ਹਕੂਕ ਬਿਆਨ ਫਰਮਾਏ, ਔਲਾਦ ਵਾਲਦੈਨ ਦੇ ਹਕੂਕ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਬਾਤ ਫਰਮਾਈ। ਇਧਰੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਮ ਰੁਖਸਤ ਹੋ ਰਿਹਾ, ਮੇਰੇ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਰਹੀ ਹੈ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਥੱਲੇ ਆਉਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ। ਹਜ਼ਰਤ ਨੇ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਮੁਕਾ ਕੇ ਆਖਰੀ ਜ਼ਰੂਰੀ ਤਾਕੀਦੀ ਬਾਤ ਆਖੀਏ, ਆਪ ਨਾ ਮੇਰੇ ਅਸਲਾਤ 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 ਲੋਗੋ ਨਮਾਜ਼ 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 ਦਾ ਫਿਕਰ ਕਰਿਆ ਜੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਥੱਲੇ ਆ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਆਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੀ ਮੈਂ ਸਮਝ ਗਈ ਮੇਰੇ ਨਬੀ ਜਾਲਨਾ ਤੋਂ ਗੋਜ ਫਰਮਾ ਗਏ ਨੇ। ਅੰਮੀ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਬਸ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਤੇ ਮੇਰੇ ਮੇਰੇ ਬੂਸੇ ਦੇਣਾ ਤੇ ਬਸ ਚੁੰਮਣਾ, ਚਿਹਰੇ ਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਚੁੰਮਣਾ ਬੂਸੇ ਦੇਣਾ, ਬਾਰ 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 ਆਸੂ ਬਹਾਈ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ। ਅੰਮੀ ਆਸ਼ਾ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਸਾਵਣ ਬਾਦਲ ਦੀਆਂ ਝੜੀਆਂ ਹੀ ਬਣ ਗਈਆਂ। ਹਜ਼ਰਤ ਆਸ਼ਾ ਨੇ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਚਿਹਰਾ ਚੁੰਮਿਆ ਤੇ ਚਾਦਰ ਨਾਲ ਢੱਕ ਛੋੜਿਆ ਏ। ਇਧਰੋਂ ਪਿਆਰੇ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਕੰਮ ਗਏ ਹੋਏ, ਜਲਦੀ ਨਾਲ ਘੋੜਾ ਦੌੜਾ ਕੇ ਵਾਪਸ ਆ ਰਹੇ ਨੇ। ਪਤਾ ਸੀ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਤਬੀਅਤ ਬੜੀ ਨਾਸਾਦੇ, ਰਸਤੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਨ ਵਾਲਾ ਛੇੜੂ, ਬੱਕਰੀਆਂ ਚਾਰਨ ਵਾਲਾ ਅਰਵਾਲੀ ਐਵੇਂ ਡਿੱਗ ਡਿੱਗ ਜਾਂਦਾ ਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਬੇਟਾ ਤੈਨੂੰ ਕੀ ਹੋਇਆ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਤਾਇਆ ਜੀ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਆ, ਜਨਾਬੇ ਰਸੂਲੁੱਲਾ ਸਾਨੂੰ ਯਤੀਮ ਕਰ ਗਏ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਗਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਜਲਦੀ ਨਾਲ ਉਜਰਾ ਸਿੱਦੀਕਾ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ, ਚਿਹਰੇ ਤੋਂ ਪੱਲਾ ਹਟਾਇਆ ਤੇ ਉੱਤੇ ਹੀ ਡਿੱਗ ਪੈਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਚੁੰਮ ਰਹੇ ਨੇ, ਨਾਲੇ ਰੋਂਦੇ ਪਏ ਨੇ, ਆਸੂ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਗਿਰਦੇ ਪਏ ਨੇ। ਨਾਲੇ ਸਿੱਦੀਕ ਨੇ ਕਿਹਾ ਅੱਗੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ, ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਹੜੀ ਪਾਕੀਜ਼ਾ ਬਣਾਈ ਸੀ, ਇਹ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਡੀ ਮੌਤ ਕਿਹੜੀ ਸੋਹਣੀ ਬਣਾਈ ਏ, ਰੱਬ ਦੀ ਸੌ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਤੇ ਦੋ ਮੌਤਾਂ ਕਦੀ ਵੀ ਬਾਰਦ ਨਹੀਂ
کروں گے جو ہونی سی سو ہو چکی۔ اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے چہرے نو چمدیا چمدیا چادر نہ ڈھکے آئے، مسجد دا معائنہ کردے نے، مسجد اندر اور ہی نظارہ ہے، حضرت عمر رضی اللہ تعالی تلوار میان چو ننگی کر کے فضا اندر لہراندے پھردے نے، سبا دے اندر دوڑتے پھردے نے، نالے آخدے نے کوئی بندہ ایک ہو جا لفظ بولے آقا جی وفات پا گئے نے وہ گردن لا دیا گا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرما دینے جو حضرت موسیٰ علیہ السلام تھے یعنی غشید عالم تاری ہویا سی، دوبارہ اٹھ گئے سائیں باتاں کر دے سائیں، اللہ دے نبی اٹھ پہن گئے حضرت گلاں کرنے لے، حضرت عمر نے گل سمجھ نہ آئی، حضرت ابو بکر آئے فرما دے اجلس یا عمر، عمر بیٹھ جا کمرہ تے نہیں ہو گئے، حضرت عمر نہ بیٹھے، الرحیم کل مختوم والے مولا ناصر دین رحمان مبارک پوری بھی لکھ دے لے، حضرت عمر دے ہوش و حواس گم نے، حضرت عمر نہ بیٹھے، لوگ عمر بنو اٹ کے حضرت حضرت ابو بکر نے متوجہ ہوئے، پیارے ابو بکر پڑھ دے لے ما کان منکم یعبد محمد فان محمد قد مات وما کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، جڑا بندہ محمد دی عبادت کردا سی او یقین جان لے فإن محمد قد مات، جڑا اللہ دی عبادت کردا سی او دا رب حی قیوم ابدا، ہمیشہ ہمیشہ زندہ دی صدا عبادت کرے، یہاں قرآن پڑھ دے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم ولا اعقابكم، ان صحابہ نے گل سمجھ آئیے، نال ایک دوسرے نال گلکھڑیاں پا پڑھدے نے، نال ایت پڑھدے نے کہ وما محمد الا رسول، واقعی اللہ دے پیارے نبی دنیا تو تشریف لے گئے نے، اللہ اکبر اللہ۔ ایک دن اینے تر صحیح موقع تے ایک بندہ دور شور مچاندا آ رہا ہے، کہندا رہا اینا ابو بکر اینا ابو بکر، حضرت ابو بکر کہنے کیوں کی ہویا کیوں شور مچاندا آ رہے، کہنے پیارے ابو بکر جی حالات کنٹرول فرما لو، بلال تے کمرہ ہوا جنگ ہے، جنگ بلے مو کی تت دوڑے جا رہے ہیں، حضرت ابو بکر رضی اللہ تعالی جلدی نال دوڑے پارے جسم نال دوڑے، یارے بلال انہیں کل آبادی چو نکل دے نو پکڑ لیا، کہنے نے یا بلال انتا قانا انتا مولانا انتا قانا انتا مولانا، بلال اگے جناب رسول اللہ داغے مفارقہ دے گئے نے، نبی دیا بانگیا ہوں تو چھڑ چلے بلال، ایڈا ظلم نہ کمائی سانو کلیا چھڑ کر کے نہ جائی، حضرت بلال عرض کر دے پیارے ابو بکر جی امیہ دی غلامی چو خرید کے اپنا غلام اپنا نوکر رکھ لیا سی، یا اللہ دی رضا واسطے آزاد کروا چھوڑیا سی، ایتھے حضرت ابو بکر دی ہمت ہار گئے، حضرت ابو بکر اسے رو کر کے کہندے نے نبی دے بانگ جنت دل بلا کون تینو اپنا نوکر سودا ہے، تو آزاد آزاد آزاد، حضرت بلال ہاتھ جوڑ کے کرے ہو جاندے نے، کہندے نے پیارے ابو بکر جی ہن ناراض نہ ہونا، میں تے نہیں ہوں رہنا، مدینے دیاں گلیاں مینوں وڈ وڈ کھاندیاں نے، مدینے دیاں گلیاں ایتھے پیارے آقا جی نا
قدر نہیں ہوندے مدینے دیا گلیاں میں وڈ وڈ کھانیاں لے ایتھے میں نہیں رہنا پیارے ابو بکر جی میری منت مان لے مینو نہ روک ایتھے میرا زندہ رہنا مشکل ہے مدینے دیا گلیاں چ میں زندہ نہیں رہ سکاں گا اللہ دے نبی نظر نہیں آن گے تے میں کیویں زندگی گزاراں گا مینوں جا لین دیو کدھر دور مو کر لین دیو مدینہ کدا دل کردا چھڈے نو مگر اللہ اکبر حضرت بلال نے ہمیشہ واسطے کوفے نو اپنا مسکن بنایا مدتاں بیت گئیاں ایک سنت رہندی چلی آ رہی سی پیارے بلال خیال کردے نے حسن حسین دی وفات دی خبر بھی نہیں آئی مدینہ بھی اجی اپنی جگہ تے مدینہ منورہ موجود ہے بلال تیرے بھی ساتھ چل دے پے نے آ مدینے چ پھیرا ایک پا کے آ او سنت زندہ کر کے آ سنت اول کر کے آ حضرت بلال مدینے وال منہ کر لینے نے رائیاں مسافراں نے بلال مدینے وال منہ کیتے آندا ویکھیا شہر وچ خبر دے چھڈی کہندے نے بلال نبی دا بانگا مدینے والا رہیا جے سارے دا سارا شہر بلال دے استقبال واسطے امنڈ آیا سارا شہر ہی باہر نکل آیا حضرت حسن حسین نو پتا چلیا انہاں تے دڑ کی لا چھڈی دوڑے دوڑے دور جا کے سب تو پہلے سیدنا بلال ملے جو کہنے سلام دعا دے بعد کہنے لالا جی بلال باجی وا کتنا پیار نال حضرت بلال نانا جی آخیا کر دے سن میرے نبی نے جو اپنا بھائی بنایا سی بلال سبحان اللہ نال جمیا بھائی شاید نے پیار نہ ہو جنہ پیار میرے نبی نو بلال نال سی کیوں کیوں جویں میں ایویں نہیں حدیث سنائی مسلم شریف دی نا نا ایویں نہیں مشکات دی صحیح حدیث سنائی کہ جدے چ اللہ دے نبی پر حضرت عائشہ فرمانی سن اس فضیلت عطا نے عظمت عطا نے جوڑی سوام القوام ایتھے میں جوڑ جوڑنا چاہندا سا میرے ذہن اندر اے مضمون دی ترتیب آئی اسی طرح میرے پیارے نبی وی آکھ بلال تیرے ایمان دی وجہ تو اتنا سونا لگنا ہے جنت شہزادے وی انے سونے نہ ہون بلال بلال حضرت بلال رضی اللہ تعالی عنہ سلام دعا دے بعد حضرت حسنین کریمان پوچھدے نے کہنے نالا جی بلال کی حال رہا ہے حضرت بلال دی چیخ نکل گئی گمر نواسے نبی دی جدائی دے بعد نبی دے غلام کل حال پوچھ دے ہو حال مگر میرا حال ہوندا تے میں مدینہ کیوں چھڑدا کہنے نانا پھر کیوں آنا ہویا کہنے نواسے ایک سنت رہندی چلی آ رہی جی آو پھر پتا نہیں ساتھ چلے نہ چلے زندگی دے ساتھ ساتھ دیوے نہ دیوے ان منٹاں دی تخیر تو بعد آو میرے کندھیاں تے سوار ہو جاؤ انجے میں سواری بنا کے چلو جن اپنے نانا محمد نے سواری بنایا کر دے سو انہیں میرے بالا اندر ہاتھ پا لاؤ جنہیں اپنے نانا محمد دیا سو پانچ ہاتھ پایا کر دے سو حضرت حسن حسین کہندے نے نانا جی بلال تسی بڑھے ہو گئے اسی جوان ہو گئے سدا بوجھ نہیں برداشت کر سکو گے بوجھ نہیں اٹھا سکو گے حضرت بلال کہندے نے نواسو بلال بڑھنا ضرور ہے مگر بلال دا پیار جو انہیں جوان ہے حضرت بلال ایک پاسے حضرت حسن نو بٹھایا دوسرے کندھے تے حضرت حسین نو اٹھایا دوواں نوجواناں کڑیل نوجواناں نو بلال لے کے اللہ اکبر کہہ کے کھڑے ہو گئے واہ بلال پتھرا تے گھسٹ کے کلمہ نہیں پکایا
اللہ کیوں جی پتھر تے گھسٹ کے کلمہ انج پکایا پتھر سینے تے بھی رکھے گئے صرف پتھر تے گھسیٹیا ہی نہیں گیا بلکہ سینے تے پتھر رکھ کے اور اتے بیٹھ کر کے بلال نو مار مار کر کے ادھمویا کر دیں دے سن حضرت بلال تاوی کہندہ سی اللہ احد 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 دیا آوازاں بلند ہوئی سن بلال دیا بلال مضبوط اعصاب دا مالک سیدنا بلال رضی اللہ تعالی حضرت اسلم حسین نے بھی اپنے نانا جی بلال کو خوش کرنے واسطے والاں درات پا لئے انہیں سواری بنا کے چلے لگ گئے اپنے پیارے نانا محمد نو سواری بنا کے چلیا کر دے سلنا انہیں بازار بھرے گئے عورتاں چت جناب چھتاں تے چڑھ گئیاں دیواراں تے لٹک گئیاں آرے کا عاشق بارے حضرت بلال حسن حسین لے کے سیدھے مسجد نبی اندر پہنچے اتھے جا کے اتارے آئے لوگ چھڑمٹی ہو جاندے نے ہر پاسو آوازاں بلند ہو رہی نے آوازاں بھی اپنی نے کہنے نبی دے بنگ بلال مدتاں بیت گئیاں مدینے دیا فضا آوازاں بلالی تو محروم رہی نے تم پا دیو نبی دے دور والی اذان سنا دیو حضرت بلال انکار کر دے پینے اذان نہیں آکھی جانی میں پریشان نہ کرو صحابہ حجی جنہ چو حضرت حسن حسین نواسی اگو دیا جان دے رہے کہ انہوں نا ترساؤ نا ترساؤ لالا جی بلال اذان اذان سنانی ہوگی حضرت بلال بادل نخواستہ کہ میرے نواسیوں ازالت بلال کتو آکھن جو گائے مگر تو آنے تارے آنے جاندہ تو آنے موڑے آنے جاندہ حضرت بلال نے ازالی شروع کر دیتی ہے پڑھ دیا تی پہنچے رہے اشہدو محمد پورا نہیں ہویا خشکا کے زمین پہ دکھ پہ لوکنے پڑھو نبی دا بانگا بلال گیا جے ہتھا جو حضرت بلال پکڑیا گیا بینجنا پیر دبائے گئے تلیاں جسیاں گئیا حضرت بلال دے مومر پانی بایا گیا چھٹے چہرے پہ مارے گئے سیدنا بلال اکھاں کھولیا آنسو پھلکائے رو کے کہنے میں تو نو آکھیاں نہیں سی بلال نے ازاں آکھ لیا جڑیا نبی دی موجودگی اندر آکھڑیا سن اور بلال تو ازانہ نہیں دیا کیا جان دیا آقا جی نظر نہیں آندے سیدہ فاتحہ کے نیرے ابو نظر نہیں آندے حضرت عائشہ فرما دیا نے سرداد نظر نہیں آندے نظر کے چھوان کل من علیہ فان ویبقا وجہ رب ذو الجلال والاکرام میرے پیارے ویرو اللہ دی حضور دعا کریے کہ اللہ تبارک و تعالی اپنی رحمت نال تمام بیماران شفا دے وے میرے بھائی لئی کامد واسطے بھی دعا کرنی ہے باقی بھی سارے واسطے بھی اللہ تمام بیماراں نوں شفا دے وے سب بیٹھ جاؤ اور آمین کہی جاؤ ہو سکتا ہے تواڈے بارے چ کسی بچے دی آمین اللہ سن لوے والدہ کی بیمار ہاں لطیف ممر لطیف ہیں جی غلام احمد آباد والے ساڈے بڑے پیارے ساتھی انہاں دی امی جی بیمار نے اللہ انہاں نوں شفا عطا فرمائے اور میرے پیارے بھائی اسی طریقے نال احباب دی خدمت دے اندر ہاں جی گزارش ہے کہ اس پروگرام واسطے ہاں جی اس پروگرام دی ہر غلطی نو جناب غور اودے تے غور کیتا جائے احباب ہاں جی اس بات دا ہاں جی تجزیہ کر کے جان اگر کوئی کمزوری رہ گئی ہے تاکہ آئندہ تو کمزوری نہ رہ سکے کیوں بھائی اے ماشاءاللہ بچے اپنی کمزوریاں دی صلاح کرن گے کمزوریاں کڈن گے انہوں نے خود کیا ہے کہ سامعین تو پوچھنا ہے سامعین دس کے جان فراخ دلی نال کوئی چکے نہ کوئی خطیب دے بارے چ کوئی انہاں دے بارے چ کوئی انتظامات دے بارے چ کوئی بات ہے جی کوئی غلطی ہو جاوے تو اودی صلاح کر کے جان انشاءاللہ گو بہتر تو بہتر ہوئے گا اور جناب ادھے تے اسی
اگر کوئی ہو گئی ہوئے بات تے پھر بھی اسی معذرت خواہ ہاں. اور جناب اس تو علاوہ میرے محترم و مکرم شیخ الحدیث حضرت مولانا محترم صوفی گلزار رحمت اللہ علیہ وفات پا گئے, انا للہ و انا الیہ راجعون, ہاں جی دار القرآن والے, انہاں واسطے مغفرت دی دعا کرنی. اور بھی میرے والدین سمیت جو جو ماشاء اللہ جو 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 اچھا اللہ اکبر سبحان کی نام قاسم صاحب اچھا ماشاء اللہ قاسم صاحب اللہ تعالیٰ تو بیٹے جہے جڑواں تو اللہ نے عطا فرمائے انہوں نے قرآن دے کاری حافظ عالم بعمل بنا دے ماشاء اللہ. سڈے نال ان شاء اللہ امید قاسم صاحب وعدہ فرمان گے کہ پانچ کلاساں کر کے اس مرکز واسطے ان شاء اللہ الحرمین نو دین گے بچے, انہوں بچوں اسی ان شاء اللہ بہت بڑے بڑے کاری حافظ عالم اور بعمل, اور ان شاء اللہ ادھر سی ایس ایس کر کے ایم فل پی ایچ ڈی کر کے بچے بڑے بڑے آلہ عہدے تک انشاءاللہ فائز ہوں گے, اللہ تعالیٰ بارہ لا دیں گے ماشاءاللہ. میں تو ویک کے رانا کہ اتنی محنت ہو رہی ہے, تھوڑے جے دنوں دے اندر انقلاب آ گیا. اتنے حفیظ الرحمان ایک بچہ, حفیظ الرحمان اٹھ کے کھڑا ہو بیٹا, حفیظ الرحمان کتنے, حفیظ الرحمان ہاں ذاکر دا, حفیظ الرحمان اڑے آ بیٹا, اڑے اڑے آ, اتنے پرن منہ کر کے کھڑا ہوئی ذرا, اے حفیظ الرحمان بچہ ہے. اتنے پہلے دنوں دے اندر جدو کاری یوسف جی نواں نواں اتوں فارغ ہو کے آیا ماشاءاللہ بخاری دی سرد لے کے روزیاں تو پہلے, تے صرف اس بچے نے یعنی روزیاں تو روزیاں دے وچ روزیاں تو پہلے سارا زیادہ زیادہ 15 تو 16 دن بنتے سن, 15-16 دن پڑھائی ہوئی, عید دیا چھٹیاں ہو گیا, عید تو بعد ہے جی بیٹے دا نکاح لین واسطے ہے جی کوٹ رادھا کشن گئے ہیں کاری یوسف دا. اتھے انہ دے ابا جی نو اور انہ دی والدہ نو اسی بلایا, کیونکہ میں تے دونوں بیٹا ہی جا رہا سا نکاح لین واسطے, اے ہی ساری برات سی. تے او جے انہ دا سسر کہندا کاری صاحب خدا دا نام لو, او کوئی 5-7 جی تے وکھاؤ منہ اللہ دے بندے دا, اتھے فون کرتا میں کہ ادھر آ بھائی جناب میاں جمیل تو بھی آ جا, ایک گڈی لے کے وہ آ گیا, او تے اے دا ابا امی آ گئے. میں کہ لے جی ہن تو گن لو میرے سمیت میرے بیٹے سمیت 5-7-8 بندے ہو ہی گئے نا, اللہ اکبر. تو برکیف اتھے سٹیج تے جتھے نکاح پڑھایا اس جگہ تے بیٹھ کے انہاں دے والد نے کیا, انہیں کیا کاری صاحب 100% بچے دی زندگی چ انقلاب آ گیا اللہ دے فضل نال. اتھے اسی کیا یار 15-20 دن چ کی ہونا سی, اجے ویکھو گے اگے چلو گے, اجے 100% نہیں, ساڈے کاغذاں چ 1-2% بھی نہیں ہویا اجے. او کہندا کاری صاحب تہاڈے کاغذاں چ 1-2% ہوئے گا, لیکن میرے کاغذاں 100% بچہ الحمدللہ صحیح ہو چکے ہے تے صحیح انقلاب آ گیا. اندازہ لاؤ کہ کتنا جڑا 15-16 دن چ بچہ اتھوں تک پہنچ سکتا ہے, کہ اللہ کرے جتھے سال گزرن گے انشاءاللہ 2-2-3-3 سال بچے کیسے ہیرے پیدا ہون گے انشاءاللہ. کام شروع جاری اور ساری اللہ دے فضل نال, تسی دعاواں کرنیاں نے اللہ تعالی اس کوئی پیسہ کوئی روپیہ کوئی اپیل نہیں جناب کولو, صرف اور صرف جناب کولو دعاواں دی اپیل ہے, دعاواں دی درخواست ہے. اللہ تعالی تہاڈیاں دعاواں دے نال اتھے انشاءاللہ بچیاں دا راشن وی انشاءاللہ اللہ کلے گا, اللہ توفیق دے دے گا اپنے پیاریاں نوں, اور بچیاں واسطے انشاءاللہ فروٹ وی آن گے بچیاں واسطے, سبزیاں وی آن گیاں بچیاں واسطے, آٹا دانا وی آئے گا انشاءاللہ, ہر چیز اللہ دے کلی جانی ہے, رب دے مہمان نے انشاءاللہ, اللہ کسے نوں توفیق دے دے گا کام چلدا چلا جائے گا. اسی تہانوں اللہ دے فضل نال ایک ٹکے دا ایک واسطہ نہیں پاندے, ٹکے دا تہاڈے اگے چندے دی اپیل نہیں کردے, نہیں میرے میں سرور اس واسطے نہیں بیٹا, اس واسطے نہیں. اللہ لو ماشاءاللہ کہندے نے میری مسجد زیر تعمیر ہے, دعا کرنی کہ اللہ تبارک و تعالی اس مسجد نو بھی اللہ کامیاب فرمائے. ماشاءاللہ ماشاءاللہ اللہ تبارک و تعالی راضی ہو جائے. میرے پیارے بھائیو بیٹھ جا بیٹے بیٹھ جا جی ماشاءاللہ. ہاں جی اللہ کو دعا کرنی ہے اللہ تعالی رحمتا فرمائے, اور اس نیک مقصد نیک کام یا نکام دے اندر نیک کام دے اندر اللہ تعالی دن دگنی رات چوگنی ترقی دے, اللہ تعالی سانو ساڈے نال غیبی مدد فرمائے. کیوں بھائی دعا کرو گے نا, سارے نے دعا کرنی اللہ دی. جی بیٹا بے اولاد نے جڑے انہاں واسطے دعا کرنی, اللہ تمام بے اولاداں نوں اولاد عطا فرما, جنہاں کوئی بیٹیاں ہی بیٹیاں اللہ بیٹے بھی عطا فرماوے. اور جی تھا دل دیاں گہرائیاں نال ہاتھ چک لو, اللہ کولو دعا کریے. الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسوله الکریم, ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ, ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار. اللہ جی سارے گناہ تے غلطیاں معاف فرما, اللہ اللہ بیماراں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرما, اللہ سونیا دکھیارے بندیاں دے دکھ
قبول فرما. اتنے جمعہ پڑھا کے آیا حاجی عبد العزیز خان ہے جی اولڈ راجپوت جناب چودھری ماشاء اللہ عبد المجید خان دے والد گرامی اور محمد اشرف خان دے والد گرامی اولڈ راجپوت انہوں نے جناب وہ بیمار نے انہوں نے فالو جو ہے میں وعدہ کیتا سی کہ میں اتنے جا کے ان شاء اللہ جلسے دے اندر دعا کرواں گا کہ اللہ تسی لوگ سارے گواہ ہو جاؤ میں انہوں کا نام لے کے دعا کر رہا اللہ انہوں نے صحت تندرستی عطا فرما. بڑی محبت والا انسان ہے بڑے پیار والا انسان ہے ماشاء اللہ اللہ تعالیٰ انہوں صحت اور تندرستی عطا فرمائے. اسی طریقے نال میرے جناب محترم المقام انور کمبو صاحب نے ہے جی گجرانوالا دے اندر وہ واسطے دعا دی وہ بھی وعدہ میں کر چکے ہیں یار میری ایک عادت ہے میں وعدہ کر لواں تو میں وعدہ نبھان کی کوشش کرنا بھول جاوا تو وکری بات ہے. اللہ انہوں نے بھی تمام جائز حاجات پوریا فرما اللہ صحت نہ لمبی ایمان والی زندگی عطا فرما. حافظ اشفاق صاحب نے سلطان صاحب نے انہوں نے مطلب روٹی دار ماشاء اللہ دن رات کٹھے رہنے والے کٹھے سفر کرنے والے قریب قریب رہنے والے اللہ انہوں نے بھی رحمتوں کے نزول فرما دے اور بھی اللہ سونے سارے دے نام نہیں آتے اجتماعی طور پہ دعا کرنے اللہ جڑے جڑے بیمار نے انہوں نے شفا دے دے. میرے والدین سماعت جنہ جنہ کے والدین فوت ہو چکے ہیں اللہ انہوں کی بخشش فرما اللہ انہوں کے درجات بلند فرما. میرے بچے بیٹیاں دے قاری عبد الحفیظ محمد اور احمد اور حامد اور محمود اور قاری یوسف دے نانا جان میاں شیر محمد اللہ اپنی رحمت نال انہوں نے جنت الفردوس اندر والا مقام عطا فرما. اسی طریقے نال جناب کل دی باتیں فوت ہو گئیاں جناب اللہ میرے جناب محترم ابو کرم ہیں جی جناب میرے سسر نے جڑے مریض کے والے انہوں کی امی جی وفات پا گئیاں اللہ انہوں کی والدہ دے درجات بلند فرما دے اور بھی جڑے فوت ہوئے اللہ سارے نو بخش دے سارے دے جنت دے اندر اعلی اعلی درجے بنا دے اللہ سارے نو قبراں نو جنت دے باغ بنا دے. یا اللہ اللہ سونیا اس مرکز نو رہن دی دنیا تک آباد فرما. یا اللہ ساڈے دل دے ارادے نو تو جاننا ہے اگر اگر دنیا واسطے کو کیتا ہے ایک روپیہ بھی ایتھے خرچ دنیا دی آو واسطے کیتا ہے اللہ تو جاننا ہے یہ کروڑ روپیہ صرف تیری رضا واسطے کیتا ہے تاں وی تو جاننا ہے. اللہ یہ ساڈیاں انہاں جناب اولاداں دا مستقبل نے یہ سارے پوری جماعت پورے مسالک دا سارے دا اجتماعی ادارہ ہے کسی کلے کاری حکومت دا نہیں اتنا بڑا ادارہ انشاءاللہ ایک وقت آئے گا پھیلتا چلا جائے گا اسی 10 مربے لے کے انشاءاللہ یونیورسٹی وڈی لانچ کر دیاں گے پھر یہ سرد جاری کراواں گے پھر پورے ملک دے اندر ایک ایک کیمپ ہوئے گا ہر کیمپ اندر 10,000 طالب علم پڑھ دے آیا کرن گے سارے دے سارے قرآن دے قاری حافظ عالم بامل تے بڑے بڑے عہدیاں تے سی ایس ایس کر کے پہنچن گے انشاءاللہ اللہ سانوں کامیابیاں دے گا. بڑیاں دعاواں شامل ہو رہی نے اور ملک اور بیرون ملک تو ساتھی دعاواں بھی کر رہے ہیں اور تعاون بھی ماشاء اللہ نوید سنا رہے ہیں انشاءاللہ اللہ رحمتا فرمائے گا اللہ اللہ برکتا رحمتا نادل فرما. اللہ جدو تک سانو دنیا سے زندہ رکھے بڑی شان نال جدو مارے تماری پختہ ایمان نال اتنے بڑے کام اندر اللہ تیری غیب دے خزانے چ مدد درکار ہے اللہ غیب دے خزانے چ مدد فرما اللہ تیری رحمت دی لوڑ ہے اللہ تیری مددوں دی لوڑ ہے اللہ سونیا اللہ اللہ تیرے بہت زیادہ ہیں جی تیرے احسان نے اللہ ایک ایوی احسان فرما دے اللہ ساری نصرت فرما مدد فرما انشاءاللہ الرحمن ہیں جی نصر من اللہ و فتح قریب انشاءاللہ قریب اللہ دی فتح اللہ مدد فرمائے گا. اللہ کو دعا کرو اللہ دنیا اور آخرت دیا بھلائیاں عطا فرمائے اور جڑے جو دلا چنے کرا دے لے کے بیٹھے ہیں اللہ سارے دے سارے پورے فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي محمد.